بك معنا. الله يسلمك. شو احوالك؟ لاباس الحمد لله. شنو اللبسه هذه لابسها هنا، شنو اسمها؟ لبسه خليجية هذه. منين؟ لبسه خليجية في تونس؟ ايه في. وانت تزيري؟ وانا تزيري. مخي تلخبط انا واحدة من الناس. ايه خليه يتخلبط. ها؟ تو انت تزيري ومتواجد في تونس ولابس لبسه خليجية، شنو علاقتهم ببعضهم؟ انا مقيم في دبي. باهي. هاي هاي مقيم في دبي، يعني تلبس هذه؟ مقيم في دبي نلبس اللبسه هذه كي نجي لهنا لتونس. ها؟ على خاطر نجلب الانتباه تاع البنات، يبقاو يشوفوا. تجلب الانتباه تاع البنات؟ يقولوا خليجي بنك متنقل. يقولوا خليجي بنك متنقل. بالحق بالحق. لا والله نحكي صح. يعني انت تلبس هكا باش تغري البنات؟ اي هك هك. وانت لاباس عليك بالحق؟ وانت لاباس عليك؟ لا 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 نسال فيك. هاني جاوبتك انا ثاني. لاباس عليك بالحق انت؟ لاباس الحمد لله. الحمد لله. ما تيسر يعني. يعني بلبسه الخليج خلينا نقولوا، وسكوشه جزيريه لازم الطابعه جزيري. ايه سكوشه جزيريه لازم. ايه. ايه قداش عندك في تونس؟ قداش عندك؟ جيت البارح. البارحة؟ ايه. اول مرة تجي تونس؟ لا مرة نجي لتونس. كل مرة؟ ومن دبي لتونس، علاش تجي لتونس؟ نجي سائح. سائح؟ بيقولوا لك شنو الخلطة اللي عاملها جزيري على خليجي على تونسي على اللبسة؟ اي هي يدخلوا لك، وانت شنو تكون ردة فعلك؟ أنا مقيم في دبي، أنا ما يهمنيش الناس واش يقولوا واش ما يقولوش. نبغي نلبس اللبسة هذه. كي يكون في تونس ولا في الخليج نلبسها عادي. شنو إحساسك وأنت لابسة اللبسة هذه؟ إحساسي تزيدك ثقة في النفس؟ والله هي normal. اي ما يسالش. هي sinon متزوج عندك صغيرات ولا؟ ايه متزوج. ويني مدامتك؟ شبيه ما جيتش معاك؟ ما نجيبوهاش حنا لتونس. علاش؟ هكا. حرية شخصية. حرية شخصية. ايه وصغيراتك وين؟ مع الوالدة؟ ايه. باهي. وانت بعيد عليهم في دبي ولا في الجزائر؟ هما في الجزائر ومرات نديهم معايا لدبي. ايه.